نطلب من علاء يعطينا بعض المعطيات اللي تتعلق ب كتابة السيناريو، تحضير الفيلم وإنتاجه، لأنه معناها يعني طريقة الإنتاج وصناعة الفيلم معناها طريقة خاصة، يعني مش حاجة عادية. Donc je voudrais commencer avant de passer la parole à la salle, et en attendant que les questions viennent, demander à Alain de nous donner peut-être quelques éléments pour alimenter le débat, des éléments concernant la préparation du film, l'écriture, la production, parce que c'est quand même quelque chose d'un peu spécial. يعني هو الفكرة قديمة شوي. هي الفكرة يعني قديمة. الفيرسيون الأولى نتاع السيناريو كانت موجودة من عام 2007، يعني حكاية شاب إنه يحاول باش يحرق وفي وسط الترافيرسي نتاعو يضيع. لكن من بعد السيناريو يعني كان محطوط وخدمت أفلام أخرى يعني اونتر طون. وهما فما زوز افلام اخرين عملتهم اللي هما بدلوا يعني طريقه، بدلوا يعني السيناريو نتاع الفيلم، بدلوا يعني جزئيات من السيناريو اللي هو فيلم القصير الاولاني الخريف، والدوكيومنتير اللي كنا صورناه 2011 بابلون في المخيم نتاع الناشئين في الشوشه في الجنوب التونسي. يعني الشخصيه من الاول كانت تونسيه، ومن بعد ولات شخصيه يعني من شاب من جنوب الصحراء. وما كانش فما سيناريو يعني écrit dans les règles de l'art، يعني il y avait juste des notes سكوليت. يعني السيناريو كان فيه 17 صفحه، عملت ديفلوبمون ولا 18 صفحه. ولا المارشي ساعات يعني كانوا معناها حتى ليكيب يعني ديما يحبوا يفدكوا ولا يتولوا يقولوا لي المارشي ساعات البيرسوناج. Ça c'est le pitch. اي فوالا هذا هو. من بعد 2014 معناها لي زينيرجي تلموا، يعني كان فما انرجي باهيه اوتور من البروجي. هو بدا من شركه زيت، من بعد دخلتوا علينا اصدقاء شوقي من ماد بوكس، امين منصف كمال من انسايد، وبرشا اصدقاء خدمنا مع بعضنا في الفيلم. كان قلنا علاش ما نصوروش الفيلم معناها بامكانياتنا الخاصه. يعني نحن ان توكا اون اي رودي بور سو جونر دو بروجي. يعني لا بلوبار دو نو فيلم معناها سون في دون دي كونديسيون معناها بودجيتير تري ليميتي. بدينا صورنا. الفكره كانت انه نكملوا نعملوا يعني البريباراسيون والتورناج، وانه نخلطوا الفيلم لمرحله مونتاج ايماج، ومن بعد اون ديمارش كيلكو فون بور فيناليزي يعني لو فيلم. بدينا 2015، صورنا 2015، ولا الفيلم بعد عام ونص كمل. جوست انه الفيلم يعني ليكيب كانت صغيره برشا، ليكيب دو تورناج معناها اون ايتي 12 معناها يعني لهم لارمي 12 سانج يعني. مي الناس الكل كانوا عندهم معناها اللي كان يسوق واللي كان يعمل ايماج واللي كان يعمل رياليزاسيون ويحضر في القهوه. يعني معناها كانت لومبيونس كيف هكايا، برشا تعبي، لكن برشا حب وبرشا تضحيه. يعني نحن نعرفوا بعضنا، عندنا برشا كيف عندنا دي راكورسي في وسط الخدمه. فوالا التورناج سا بخي 28 جور ما بين معناها بدينا في السود تونيزيان حتى كملنا في عند رعم في الشمال، وفي الشتاء برشا برد ما برشا جو. فوالا هذا هو البروفيل. Je traduis rapidement. Donc, Alain disait que l'idée, elle date de 2007. En fait. L'idée, c'était quelqu'un qui vient du sud du Sahara, qui traverse la Tunisie, et que chemin faisant, après il y a eu deux films en particulier, et qui ont quelque peu changé l'orientation, enfin ils ont changé quelques éléments
à l'histoire. C'est son premier court-métrage qui s'appelle Kharif et Babylone. Ce qui fait que le personnage est devenu un noir, quoi. Un subsaharien. Un subsaharien. Au départ, c'était un Tunisien. Au départ, c'était un Tunisien, et après, c'est devenu un subsaharien. C'est ça l'expression que tu emploies. Tu dis jamais africain subsaharien, tu dis subsaharien. Mais il est africain. Il est africain, comme nous tous. Ouais, voilà. Donc le scénario tenait en 17 pages. Il a été écrit, réécrit, et de 17 pages d'écriture en réécriture, il est arrivé à combien? 18 pages? De 17 à 18, voilà. Donc il a ajouté que le film a été réalisé donc en 2015, en 28 jours en 2015, dans 3 décors essentiels, c'est-à-dire le sud, le Grand Tunis et la forêt, le nord, du côté de Misère. Et puis l'équipe était très très réduite, l'équipe de tournage était très réduite, c'était 12, juste 12. Ce qui les reliait, c'était beaucoup plus l'amour du cinéma et l'amitié. Tout ça a été fait avec très peu de moyens, très peu d'argent. Et ensuite sont arrivés des producteurs, donc d'autres. Des fonds de post-production. Des fonds de post-production. Après le montage final. Peut-être doit-on ajouter quelque chose qui m'a moi beaucoup surpris. Quand on a discuté du film, معناها قلت لي المونتاج عملته في 48 ساعة. 4 أيام. En 4 jours. L'essentiel du montage a été effectué en 4 jours. Et après, il y a eu quelques rectifications, mais je ne prends pas beaucoup de temps pour montager une chose. Ouais, voilà. عندك علي تفضل. علاء شكرا جدا على الفيلم. يعني انا شفت الفيلم دي تالت مره اشوفه، بس هي تقريبا افضل مره اتفرج على الفيلم فيها. كان عندي سؤال ليك قريب برضو من الفكره اللي انت بتتكلم فيها في بنى الفيلم فيه، لانه في فكره قويه بالنسبه لي جدا موجوده في الفيلم. حابب اسالك بنيتها ازاي او عملتها ازاي حوالين انه في افتراض انه الشاب هو، لو انه الشاب هو اخر واحد فينا، هي الصوره بتاعته صوره مصيره العجوز ده هو قد يكون برضو اول واحد فينا. فالصوره الفكره دي انه من الشاب للعجوز، انت بنيت الفكره دي ازاي؟ La question de Ali est la suivante. Il a dit, moi j'ai vu le film 3 fois, et cette 3e fois c'est la meilleure, enfin, c'est celle à laquelle j'ai vu le film dans les meilleures conditions. Et il lui pose la question, une question relative à la structure même du film. Il veut en savoir davantage sur le fait que, en fait, ce personnage, qui est le dernier d'entre nous, au final, il devient le premier d'entre nous, parce qu'après, il devient un personnage, primitif, quoi, le premier, quoi. Il lui dit, est-ce que tu peux nous en dire davantage sur cette idée? هو ممكن يكون كيكا يعني، لكن انا ما فكرتش هكا يعني كي كتبت الفيلم ولا انجزته. هو بالنسبه لي انا الشاب هو كان عنده مشوار، في وسط المشوار كان عنده لقاءات متعدده، يعني كان عنده صديق ملول باش يوصلوا الى مرحله ما في المشوار، من بعد يقابل العجوز باش يعطيه يعني باش يدخلوا الغابه، معناها باش يعلموا حاجات، من بعد يتعدى على روحه، ومن بعد عنده لقاء مع الذيب، من بعد عنده لقاء مع الضوء. يعني هذوما كلهم لقاءات في وسط المشوار نتاعو، كما تصير يعني في الدنيا، يعني في الحياه، يعني هي كلها لقاءات تاخذ من عندهم وتكمل مشوارك وحدك يعني.
هو تنجم تربط انك تقول انه العجوز هو الصوره نتاع الشاب واحد، هذا معناه من حقك، ولا هو الفيلم ينجم يسمح لك انك تخمم هكا. ولكن انا في تفكيري من الاول ما كانش هذا المراد منه. يعني المراد هو انه الشاب يكون نوع من السكانير على ارض معينه، يعني كل مره يسكان بارتي من الارض هذيك. و Ala dit que en fait le personnage il fait des rencontres. Il fait des rencontres. Il fait une première rencontre avec, enfin il était d'abord avec un ami à lui. Ensuite il fait une rencontre avec le vieux monsieur dans la forêt qui va l'initier à la forêt, à vivre, circuler, vivre dans la forêt. Ensuite il fait la rencontre avec un loup et ensuite avec la lumière. Donc c'est une série comme ça de rencontres comme on peut en faire dans la vie, et qu'il lui explique comme étant une manière de scanner le territoire, quoi. La trajectoire de ce personnage est une manière de scanner le territoire à travers ces différents personnages. Et il lui dit, si toi tu as compris ce que tu as compris, c'est-à-dire qu'il revient à l'homme primitif, c'est ton droit, tu le comprends comme ça. Voilà. Moi, j'ai pas pensé à ça au départ. Je l'ai pas pensé comme ça, quoi. هو يعني الفكره في الاصل انه الشخصيه تمشي الى مكان اخر يكون اكثر رحابه صدر كما يقولوا. يعني الغابه ولا الجبل هو انطوكا ظهر لي عام 2015 او عام 2016 هو مكان ينجم يكون يستقبل يعني الانسان بطريقه يعني بطريقه قاسيه، بطريقه ولكن بطريقه بلوز هيومان، يعني بطريقه انسانيه اكثر. هذا كان التخمين عام 2016 ينجم يتبدل. L'idée c'était que la forêt finalement pour lui c'est au moment où il a pensé le film en 2015, enfin en 2015, c'en était en 2015-2016, c'était que c'est le lieu le plus accueillant pour un personnage comme ça. C'est la forêt, c'est un lieu plus, même si c'est un lieu dur, c'est un lieu plus accueillant que les autres lieux. Franchement, j'allais dire bravo d'avoir osé, mais je voulais vous poser une question concernant un peu votre univers, ce qui vous plaît dans le cinéma. من أول لقطة كي شفت فيلم أول حاجة عدت في مخي هو فيلم جيري تاع gus Van Sant. Je ne sais pas si ça vous est passé par la tête. Oui, certainement. Oui. Il y a plein de films dans ce genre en fait, mais c'était quoi un peu les références, un peu l'univers qui vous plaît? هكا ما نعرفش معناها consciemment je peux pas vous répondre, mais forcément qu'il y a des citations ou des références par rapport à d'autres films comme Jiri ou Tropical Malady ou The Brown Bunny. C'est des films qui me touchent beaucoup, et c'est des films que j'aime. Et voilà, je m'inspire et ça ne me gêne pas de m'inspirer d'autres cinéastes que j'adore. Enveloppante, rude, et à la fois c'est tendre, c'est humain quelque part. عندي سؤال يتعلق معنا بطريقة الكتابة السينمائية. يعني وقت كي نشوف الفيلم من الأول للآخر، يعني هو واضح أنه في الوسط هذاك علاش أنت يدخل لي تكلمت على تروبيكال مالادي دراسة كولا بيشا تكون خاطر فيلم مقسوم، يعني فيه شرخ معناها في الوسط، معناها واضح كبير نوار بارتي نوار بقوة الاشكال هذيك الهندسيه والكلمات اللي جات في الاخير قطع النظر على هذه حاجه ظاهره. اما في الفيلم الكل
كي واحد يشوف الفيلم بالكدا ديما يعني المشهد ديما ينتهي presque toujours et de façon systématique الحاجه فيزوال بريسك ابستريت. يعني تبدا تشوف معناها سي لا فيغوراسيون، تو دي جون، تشوف الملامح نتاعهم، تشوف يتحركوا الى اخره، ثم في معناها كانهم كل مره في الاخر توفى بحاجه ما عادش ملامح نتاعها يعني ظاهره كوم سي اون بارتي دو لا فيغوراسيون لابستراكسيون. سي بريسك سيستيماتيك دون الفيلم. ما نعرفش كان الناس الكل شافت الشيء هذا ولا لا. سؤالي هو انه الحكايه نفسها هي كما يعني تنطلق من حكايه يعني واقعيه، فما حاجه ظاهره انسان مع برشا ناس، ثم كماين وفما كياسات وفما بني وفما يعني عالم معروف ومعهود، ثم شيئا فشيئا نتدرجوا نحو عالم مجرد نمشي في التجريد معناها للاخر. هذه حاجه كانت يعني من الاول هو موجوده في الافلام الكل. شفت في افلام، انا نعرف الافلام الكل مثلا الشخصيات تولي اشباح، مش اشباح تولي شخصيات. ففي افلام اخرى هكا، الافلام العاديه الكلاسيكيه تبدا شبح الواحد ومن بعد نتعرفوا عليه نفرحوا ولي كيف. هذه يعني العمليه عمليه عكسيه معناها. ما نعرفش هل التركيبه هذه في الكتابه السينمائيه وفي كتابه السيناريو يعني كانت انت معناها كيفاش فكرت فيها ولا سي انتويتيف؟ لا انا اللي يهمني انه كي يعني نحاول انه نصور يعني المدينه ولا لي بيزاج بطريقه نوعا ما رياليست يعني اون ابارونس، ولكن نمشي ديما للاماكن اللي يقولوا راهو اللحظه هذه ولا اللقطه هذه راهو نجم يكون فيها بارازيت ولا يكون فيها امبروياج نتاع ليماج. يعني انا ماذا بيا ديما نبربش ولا نعمل كيما ماس صغيره في وسط الصوره اللي يتلقاها المتفرج. يعني ماذا بيا نجعل راسه، ماذا بيا نكون يعني ولا حاجات كيف هناك. من بعد انه بعد ماهيش ما نخممش فيها سيستيماتيكمون، يعني ماهيش نظريه، يعني ماهوش لوجيسيال حاجه اوتوماتيكمون، بعد تجي معناها بطريقه عفويه. وهذا هو الفيلم كما قلت دار مقسوم يعني وحدات الى وحدات مختلفه الفيلم، والتقسيم جاء بالموسيقى بالليزانترتيتر بالاشكال الهندسيه اللي موجوده في الفيلم. فاذا كان طارق كمل السيجار حابين نسالوه لي سونوريتي ولا الموسيقى اللي تعاملت في الفيلم في مراحل مختلفه من الفيلم كانت عندها وظيفه ديجيتيك، وظيفه سرديه في وسط الخرافه نتاع الفيلم. كيفاش فكر في الموسيقى، كيفاش تمت يعني العمليه، وبالنسبه للهيثم كيف الاشكال الهندسيه. اسكو انت عطيتهم لو سيناريو وخدمتوا مع بعضكم ليلوستراسيون، والا هو اقترح يعني ليلوستراسيون vous avez l'incrusté معناتها vous avez incrusté les illustrations في وسط الفيلم؟ هو كان فما العمل من الاول ما بين طارق الموسيقي ومنصف الانجينيور دو سون ويزيد المونتور الميكسور اوديو. واستعمال الموسيقى كان ديما يصير في نوع من التحول بالنسبه للشخصيه. يعني اول موسيقى وقت الشخصيه باش يقرر اللي هو باش يحرق. ثاني معناها ثاني باساج نتاع الموسيقى وقت اللي يعمل ترافيرسي وين نعيطوا لو تخو نوار نتاع الفيلم من فما لي ديسان نتاع هيثم. من بعد فما لقاء مع الشخصيه نتاع الراجل العجوز. يعني كل مره كل ما يكون فما ايفينمون يعني كبير في الفيلم تكون فما موسيقى. بعد ينجم طارق هو يجاوب اكثر، معناها ينجم يفسر لك اكثر.
اما بارابور الهيثم زكريا لانه انا الفيلم حبيت يكون ما يكونش معناها مربوط لا بمكان ولا بزمان، حاولت الماكسيموم اني نغيب يعني تونس كارض نتاع تصوير، يعني تنجم تكون في اي بلاصه اخرى. وبيسكو ما كانش فما يعني ديالوج في الفيلم، وهيثم هو صديق ليا ونعرف يعني خدمته. هيثم يخدم شنو ياخذ الحروف نتاع الابجديه العربيه اللي هي دوكم اللي راهم على اليمين 28 حرف، و بروسيسوس معين كل حرف يترجموا بديزاين. انا وقتها قلت له هذا هو التكست نتاع العبور، يعني هذا هو النص العبور، واللي ديسان نتاعك باش يكون هما اللغه نتاع الفيلم. هذا اش حاولنا يعني باش نعملوا، يعني هذا الاكسبيريمونتاسيون اللي حاولنا نعملوها مع هيثم. بالله سامحني كيفاش النص هو ياخذ الحروف الابجديه ويسميهم لاماتريس نتاعو هذوكم اللي على اليمين، وبروسيسوس معين يعملوا كل حرف يرد الديسان. يعني ريت نحن الجمل اللي لينا هذوكم الكل الجمل الموجودين من فوق الكل عملها مع اما بارتي من العربيه. D'accord. Je traduis ça parce que c'est compliqué. Donc Alain il dit qu'avec Haytham, en fait Haytham il part des graphèmes de l'alphabet arabe, de chaque graphème il le prolonge en dessin. Selon un processus propre, spécifique. Et les phrases que nous voyons au milieu du film, en fait, c'est les mêmes phrases. Ce sont ces phrases-là à partir desquelles Haytham est parti pour dessiner ce qu'on voit en bas, ce dessin. Voilà. كنت عاوز اسالك برضه في نفس النقطه دي على في مرحله قبل العبور، انه وكانه في العبور في لغه بتتغير وانت بتعمل اشكال، بس ما كانش في ديالوج. يعني احنا ما كانش في اي شكل من اشكال التواصل في العالم ده قبل ما يروح للعالم المختلف عبر العبور. فليه انت مثلا في حركته مع الناس ما كانش في اي مساحه للديالوج؟ Donc la question d'Ali, c'est que comment on passe d'une partie à l'autre. Sa question est pourquoi dans la première partie il n'y a pas eu de dialogue, de dialogue et de communication. لانه شخص غريب على المكان هذا، يعني ما كانش ينجم يتواصل مع الاشخاص الاخرين، ولانه الافلام اللي عملتهم الكل ما فيهمش ديالوج. يعني ما عملت 4 ولا 5 افلام كلهم من غير ديالوج، لانه يظهر لي انه اليوم نحكيو برشا في السينما. ديما نقول يعني اليوم معناها 2017 ينجم يتبدل بالنسبه لي انا، الفكره هذه تنجم تتبدل، ولكن يظهر لي انه يا المعلومات ولا الاحاسيس تنجم توصل بالمونتاج بالصوره بالمعناها بالزيليمون الاخرين اللي في وسط الفيلم. ما كانش عندي احتياج انه يكون فما يعني ديالوج. وما صدق ربي انت تتكلم تبع الفيلم. Donc Alain il dit que pour lui il n'était pas du tout nécessaire qu'il y ait un dialogue, parce que le personnage de toute façon il ne pouvait pas comprendre quoi, il est étranger à cette communauté. Et puis il dit que effectivement là on parle beaucoup maintenant au cinéma, sur le cinéma, et que pour le moment lui il pense que c'est pas nécessaire que l'image capable de toute façon de nous l'image, le montage, enfin sont capables de nous renseigner, voilà, que le dialogue c'est pas. Et il dit que dans tous ces films de toute façon il n'y a pas de dialogue. يمكن يعجبني في الفيلم اكثر حاجه اللي هو فيلم راديكال، معناها راديكال في الشكل وفي المضمون. يعني قطع مع كلام او ثرثره وحتى في الشكل حتى في الشكل. يمكن من ناحيه الشكل حاجه بركه. السؤال وبعد اللحظه الثانيه السؤال علاش الاختيار هذا الراديكالي ما مشيتش فيه الى النهايه. ونقصد نهايه معناها باستعمال الكادر الثابت، معناها لي بلان فيكس. Pourquoi il y a parfois des mouvements de caméra
dans le film. معناها شوا راديكال جوغي ايمي كونه يكون اختيار تمشي به الى النهايه. هذا معناها سؤال. الحل الثاني يمكن الحاجه في الفيلم هي قراءه ممكنه. كونه فيلم مقسوم باثنين كما قالوا برشا عباد ما باش نعمل قراءه مختلفه. كون الشخصيه شخصيه الفيلم في العبور نتاعها من الجزء الثاني الاول من الفيلم. الجزء الثاني يمكن كونه عبور من المجتمع الى عبور يمكن نحو داخلي. يعني هو عبور نوع من الاقصاء الى المجتمع يمكن فيه بعد صوفي. الجزء الثاني من الفيلم يسكن الشخصيه في الجزء الاول تستعمل الطبيعه مثلا القارب ولا الزورق ولا البحر. في الجزء الاول في الجزء الثاني الشخصيه تتماهى مع الطبيعه. فما جزء كأنه صوفي. علاش كان عليه تصور هذا ممكن ولا القراءه هي ممكنه ولا لا؟ Effectivement, il y a une traversée, mais une traversée d'un espace réaliste, social, un espace plutôt intérieur et plutôt soufi, de type mystique, quoi. Voilà, de type mystique. ممكن يعني نجم تقرا ولكن انا ما عنديش مع الصوفيه يعني ما نعرفش برشا مش بالمعنى النظري. اي معناها ديما برشا في لي ديبا يسالوني السؤال هذايا ما نعرفش كيفاش نجاوب عليه بالبدايه ولكن كما قلت يعني بالنسبه لي انا الغابه ولا الجبل ولا الدونسيتي هذيك ولا الحياه الموجوده وراء الاشجار وما بين الاوراق وكل شيء ميم سي هي حاجه قاسيه وحاجه معناها رحمه عليك كما نقولوا نحن ولكن حاجه سي لو لو بلو ناتوريل معناها توا اليوم انه واحد ينجم يعيش فيه بكل راحه. يعني الشخصيه كانت تمشي تتجرد من الحاجات اللي لبستهم حتى لين توصل وين وصلت معناها غادي في الغابه ومن بعد في الاخر قدام لاسورس نتاع الماء نوع من معناها ولا في الاخر عريان باش يرجع عريان. تحب تفسر؟ لا من بعد انت قلت لي كنت تفضل انه الفيلم يكون دي بلون فيكس. اي دي فانتازم من عندك وعندك حق عندك فيه الحق يعني ولكن ما كان وقتها ما كناش نجموا نعملوا كله دي بلون فيكس. كانوا فما دي مومون لازم الكاميرا معناها فيها تتحرك يعني كنت نجم تصوروا برشا طرق اخرى الفيلم هذا. هذوما لي فانتازم تاع المتفرجين مش نقول لك. Après, je reviendrai parce que je ferai une analyse de séquence de ce film le jour de la. Mais je trouve que ثم فيلم تاع جيلاني السعدي فيلم الافلام تاعو مرة تطيح في من بابا. Je pense que cette histoire de trou, cette histoire de tomber dans un trou, cette histoire de chute dans quelque chose qui est comme un fossé, je pense que c'est quelque chose d'essentiel parce qu'à partir quand il est tombé, bon, il y a eu le passage, il y a eu le trou dans le film, mais quand il a perdu la boussole et qu'il est tombé dans le trou, à ce moment-là, vraiment quelque chose a changé, même au niveau de l'image. De plus en plus, parfois, réellement, il y a des moments où je ne l'identifie plus avec les arbres. Il devient comme le prolongement par sa façon de s'habiller, etc. Il devient comme un élément végétal. C'est comme s'il devenait lui-même. Et ça, c'est vraiment durant tout le. هذيك كانت معناها كانت مسطره من الاول انه يمشي ويذوب في وسط الناتور يمشي ويا ليليمون يعني كيما شجره ولا كيما ورقه ولا كيما ولا من الناتور يمشي ويدخل في المكان هذاك يعني. كيفاش تفسر ثم حاجه كيما تروبلي بوكو moi même si on peut après faire des rapports quand il regarde l'escargot parce qu'après il a un rapport avec les arbres, l'écorce des arbres, c'est récurrent. Mais la première fois où il voit les escargots collés
Ça m'a beaucoup troublé, ça. Je sais pas comment tu... Il a pris l'escargot, enfin, moi, quand c'est un escargot vide, il n'y a pas de vie. L'escargot, il est vide. C'est un truc de... C'est juste une coquille. C'est juste une coquille. C'est un truc annonciateur, que voilà, il y a une certaine mort, voilà, une certaine disparition dans ce lieu, voilà, disparition plutôt que la mort. Qui t'a troublé Non, troublé au sens positif aussi, parce que je voyais bien qu'il lui arrivait quelque chose, quoi. Moi, je vois un escargot collé dans... Enfin, il ne m'arrive pas rien, quoi. Je regarde, mais là, je sens qu'il y a quelque chose qui s'est passé à ce moment-là. Après, on voit, ça recommence, on bat de la colle, etc. Mais ça m'a un peu... je sais pas, c'est étrange, quoi. Mais peut-être que j'ai une idée, j'arrive pas. Peut-être parce qu'il devient un peu comme une écorce, lui, il devient comme quelque chose qui est collé. Je ne sais pas, mais j'ai trouvé cette idée-là, c'est quelque chose d'assez fort, quoi. C'est troublant, enfin moi ça m'a troublé. Je trouve كيفاش خدمت مع فتحي تريكي parce que فتحي العكاري pardon, puisque évidemment le personnage vendredi, quoi, Robinson. Le vieux, Fatih El-Akeri, qui est un acteur qu'on connaît, etc., et qui est un acteur quand même très connu, qui est de théâtre, enseignant, il a quand même une personnalité, je suppose, forte, quoi. كيفاش خدمت مع لأنه الممثل الثاني الشيخ اللي لقاه هو ممثل معروف تونسي، أستاذ مسرح وعنده تجربة كبيرة. سألته كيفاش اشتغل معه. هو فتحي يعني صديق قبل كل شيء، وكنا خدمنا مع بعضنا في فيلم قصير عام 2010 وستاد. في ستاد. ويعني التعامل كان يعني عادي جدا وناتوريل وسامبل، يعني بيني انا وفتحي فما دي راكورسي. اما الخدمه وين كانت مهمه ما بين فتحي وجوهر، لانه يعني جوهر ما عمره ممثل، اول مره يقف قدام الكاميرا وما يعرفش معناها بلاتو بتاع تورناج، ويلقى قدامه يعني فتحي ابار معناها معناها ابار لي تكنيسيان. يعني كنا خدمنا عملنا برشا بوكو دو ريبيتيسيون معناها دون لي ليو دو تورناج باش نصوروا فيهم، ولا في دي ليو سومبلابل للبلايص هذوكم. والخدمه كانت خدمه عاديه كيما نوع من لونترينمون، يعني نخدموا نلفوا اناليز نحكي، ووريتهم شويه لقطات من افلام، يعني من حاجات نحكيو عادي. لقطات مثلا مثلا جوهر وريته سورتو لا دوزيام بارتي نتاع تروبيكال مالادي نتاع الجانجل، يعني باش ولا. ولكن جوهر من الاول لقى برشا صعوبات في الفيلم، لانه كما قلت لك ما يعرفش معناها التورناج، وكل ما كنا نحن نقدموا ونمشي خاطر صورنا الفيلم واحد كرونولوجي دون لوردر كرونولوجي. كل ما نمشيو نقدموا ونقربوا للغابه، كل ما جوهر يمشي وبيلو يتاقلم مع الفيلم، وحتى شخصيته تمشي تتبادل بشويه بشويه. يعني للناس الكل يعني كان نوع من التمرين ولا من الانيسياسيون حتى باش نخلطوا الغابه اللي هي اعلى بلاصه. والخدمه كانت عاديه نوعا ما. Il dit, en réponse à la question sur l'acteur là, qui est connu, il dit que le rapport a été très simple parce qu'ils sont amis depuis très longtemps, et qu'il a travaillé avec lui sur son court-métrage qui s'appelle Le Stade, mais le problème c'était son rapport à lui avec l'autre acteur, Jawar, qui n'a jamais joué dans un film, qui ne connaissait pas du tout ce que c'était un plateau de tournage, et qui devait à chaque fois s'adapter, quoi, s'adapter à la situation. Peut-être avant de vous libérer, comme on le fait un peu de façon conventionnelle, histoire d'être un peu suiviste, est-ce que tu peux nous dire quelles ont été les réactions, parce que tu as été à Venise, et là tu viens du Liban. Est-ce qu'il y a quelque chose de spécial que tu peux nous dire par rapport à la réception du film à travers le périple que tu as fait là jusqu'ici? Comment il a été reçu, le film?
Je sais pas, mais c'est toujours comme ça, à peu près comme ça. Les gens restent, mais ils ne posent pas beaucoup de questions. Moi aussi, Ils restent, mais ils ne posent pas de questions. Pas beaucoup de questions, mais moi aussi, je ne parle pas beaucoup du film, mais... c'est contagieux, quoi. La réaction la plus répandue, c'est que voilà, les gens ils sont un peu déroutés par rapport à un film qui vient du Maghreb ou de la Tunisie. Ils ne s'attendent pas à ce genre de film. Et c'est un peu gênant, c'est un peu frustrant ça. Voilà, mais... D'accord.